بسم الله الرحمن الرحيم. قصة موسى پیغمبر و فرعون. فرعون یک زوردار ظالم و قربو لسر روی عرده قرالك استمكار و بيرحم بو. جملتي و قسمكي كو ضعيف ديديت شخورت خست خلام حتى جيد هات ظلم لوان تكر زاروكن كور دكشت حق جياني ند داوان دستي خو ند دا يكيچ كاهينكي دخوا خود ديتبو ايج بني اسرائيليان زاروك كور دنياي او زاروك اي سروري و سلطنات فرعون جروي عرده راكه جبر ويه که فرعون زاروكن كور دكشت ندشت يك جي ساخ بمينه خود تعالى خواست ليه ظلم لوان هاتيه كرن نعمت بك وان بك سروك وان بخه وارث روي عرده وخواست كو ظلم فرعون لسر روي عرده رابه ين ضعيف و بيچاره جزور دستيا فرعون خلاص ببن ويشياري بده الظالمين وك فرعون همان و لشكر وان جبر ويه كي خوده موسى پیغمبر شانت موسى سلام خوده لبه دما جدائيكو خوده الهام جدياوي رشاند و فرمان كر وي خوديب که شيري خو بده وقت ترسا فرعون كده دلته جدب درگوشك چيكه و يباوج درياي نترسا و غمگين جنبه امي موسى ديسا وگرينن باته وقت مظن بو يببه پیغمبر لشکرین فرعون پی عصیان کو کرکک آتیه دنیای لینزان بون یکیه لهر دری گریان ترسکا مزن کت دلی دیا موسى پیغمبر نچار ما وی آوید بحره عسکرین فرعون وی دیتن آنین با فرعون جبوی بکجن برن لینزان بون موسى اج فرعون وج آلیوی رب نیار و غمگینی شخو فرعون همان و لشکرین وی لسر خواه چوبون لسر خواه چوبون گناه و خلطین مزند کرن جنا فرعون حرمتکا گلک باش و برحم بو ایمان وی بخوده هبو جی فرعون را گود خوینا وی زاروکی لمن کلیا پر شیرینه وی نکجه دبه اف زاروک ببه رونایی چاوه من و یته اموی بخنه خلام خواه ای آلیکاری و خزمت مبکه گوتنین پیرکا فرعون کت سری وی موسى جمرن خلاص بو فرعون قصر خود نیاری خواه و یه ظالمین وکا خو خودید کر لیجه غافل بو هایا وی جتشتکی تنه بو شخو دما خوده جبو تشتکی بریار دا چاف کرد بن حمود تدبیر و پیشگیری بطال دبن حتى بو صبي خو نكته چاوين ديا موسى جبر درد كوري خو دلويت پارتي صبراوي نمابو کو خودي طاقت ندابوناوي دجدوي خو بفلتان دانا شكچا خورا گوت ريچا موسى شوبينه خوشكا موسى گوت باشه لپي ريچا براي خو كت براي خو دور و ديد لهاي آل فرعون جيت نبو مالبات فرعون در دورا خو گریان کج موسی را داشیره که ببینن لی خوده جموسا پیغمبر را حرام کربو کج بلی شیر دیا خو شیر و خو کی جان داشیر دانین ج حکمت خوده موسی شیر تو کسی ندمجیا خوشکا موسی چو آگاهتر بو چو باوان و جوان را گوت از یکی ناس تکم کوهن و بینن ایبمجه بوی آوائی قنا دل دایک خوش و چاوین وی رونایی به ورا زانین کو احدا خود حق خود موسی و گراند با دایکاوی لزعف مروان جوی روشه غافلن وقت موسی پیغمبر بو خورد خود تعالی علم و حکمت دایه یه قنج به خود بوی آوائی پرو و خلات دده موسى پیغمبر روزه کی کت ناو باجار هم روف شخو هشیار نبون دید کو دو انسان لهف ددن یک ج اهل موسى بو یدن جی جدجمنان بو یه خزموی ج موسى آلیکاری خواست موسى پیغمبر جی کل مکاویت یه نیار چوا کلم لیکت ترابو و مر
Kulim neya mirnê bû, lê gava ecel hat, êdî tiştek ji destê mirovan nayê. Musa lê nêrt ku ruh dide, got ev ne karê min bû, min çawa kir. Kuştin karê şeytan e, ew ji bo mirovan dijminekî eşkere ye û ji rê derketiye. Musa pêxember ji ber vê kuştina xeletî gelek xemgîn û poşman bû. Xwe avête Xwedê got, Rabbê min neheqî û zilim nefsa xwe kir. Tu min bibe, gunehê min efû bike. Tu Gafûr û Rahîmî. Xwedê Celle Celaluhu piştî vê poşmanî, tobe û duayan wî efû kir. Musa pêxember got, Rabbê min, ji ber te vê ni'metê li min kiriye, êdî ez qet piştgirî nadim gunehkaran. Musa pêxember wê şevê bi tirs û çavvekirî derbas kir. Dema bû sibe lê nêrt ku aqrebayê wî yê ku bibû sebeba kuştina yekî, dîsa bi yekê din re qirên dike û alîkarî jê dixwaze. Musa pêxember jê re got, tu yekê xirab û ji rê derketî. Dema Musa pêxember hewl da ku wî bigire û yek di do biweşîne, xizmê wî jê re got, hê te doyekî kuşt, qê tu dixwazî qetla min jî bixîstûyê xwe, tu naxwazî bî yekê xêrxwaz, tu fitne û fesadiyê dixwazî. Piştî van gotinan, Musa selama Xwedê lê be, nexwast xwe bixe hevalê cahilan, dev jê barda. Piştî kuştina bêhemdî, giregirên bajar civiyan, biryardan ku Musa pêxember bikujin. Xêrxwazekê Musa bi vê qerarê agahtar bû, baz da hat ba Musa pêxember û jê re got, ecela xwe bike, zû ji vê şehrê derkeve, ku tu dernekevî ê te bikujin. Ez xêra te dixwazim, ku tu biya min bikî, nesekine û derkeve. Musa pêxember got, ji ber xêrxwazî û agahtariya te gelek spas. Ez ê ji bajêr derkevim, bi tirs û bi baldar ji şehrê Fir'awn derket. Em ji vî beşî fêm dikin, dibe mirov xeta bike, bikeve gunehan û neheqîl nefsa xwe bike, lê deriyê tobê vekiriye, ku em ji dil poşman bibin û xwe rast bikin, ê Xwedê me efû bike. û ehlê me be jî divê em xwe nexin hevalê cahilan. Dema hewce bibe divê em ji ciyê fitneyê birevin. Her tişt bi mêraniyê çênabe. Mêraniya herî baş ew e ku mirov li gor hikmet gav bavêje.